رہݨ دی جا او ہے جتھے کربلا دا شہید تے زہر دے جام پیوݨ آلا، بتول دے ݙو ٻچڑے سردار ہن، او ساݙا مقام ہے۔ اتھاں پہنچݨ دے رستے دا ناں کربلا ہئی۔ کربلا برائی توں نفرت ݙیویندی ہے، اچھائی دی طرف مائل کریندی ہے تے برائیاں دے، گناہ دے معاف کراوݨ دا ذریعہ وی کربلا ہے۔ جیڑھے ویلے ہنج آوی گناہ دی معافی منگے، اڄݨ بھرا دی گردن دا خون خشک نہ تھیا، بھیݨ دے خیمے تے لوٹی پئے ڳئی۔ میرے عزت دار بھائی مولانا جوادی صاحب پڑھدے پئے ہن جو بھیݨ دا خیمہ لٹیندا رہے، چپ کر کے ݙیہدی رہی ہے دھی زہرا دی۔ نہ کہیں نوں ترس آئے، نہ کہیں نوں رحم آئے۔ جیڑھا جتنا ظلم کر سڳدا ہا، اس کیتے۔ لیکن سلام آقا زادی صبر دا پہاڑ بݨ کے اپݨے مقصد تے قائم رہ ڳئی۔ آخر ہائی تاں مستور نا، آخر ہائی تاں عزت دار، پردہ دار، شرم و حیا دی مالک۔ او یارھی دی رات تاں گزر ڳئی ہے، جلے آئے نا یارھی دا ݙینہہ تے ابھرے سجھ تے بی بی محسوس کیتے، اے جیڑھا ݙینہہ ابھردا پئے، اس پہلی واری میرے کھلے ہوئے وال ݙیکھݨے۔ میرے سامݨے روشن چہرے ٻیٹھے ہو نمازیو، میریاں عزت دار بیٹیاں، میریاں بھیݨاں، عورت ہووے یا مرد ہووے، سر دا مسح تھیندے تاں وضو مکمل ہوندے۔ اے ایݙیاں وݙیاں پردہ دار ہن، سر دا مسح کرݨ لڳیاں چادر دے تلوں ہتھ پیندیاں، چادر ہٹا کے مسح نہ کریندیاں۔ ہݨ اندازہ کر، 11 محرم، 61 ہجری، چٹا ݙینہہ، کھلے ہوئے وال، بھرا دے قاتل نچدے ہی پئن، مبارکاں ہی ݙیندے پئن۔ اتھاں ہک احسان نہ بھلا کر۔ کیندا؟ میرا پیر بھلا ہووے شالا تہاݙا۔ کیندا احسان؟ حسین دے رلے جیڑھے صحابی کٹھے نا، انہاں دے پردہ داراں دا احسان۔ او کیا احسان ہئی؟ اے پردہ دار جتھاں علی دی دھی ٻیٹھی ہووے ہا، چودھاروں آ کے ٻہندیاں۔ ݙیکھݨ آلا اگر ݙیکھے تاں سن ویکھے، زینب دا پردہ بچ ڳئے۔ عزت آلے، جلے تیاری پئی ہوندی ہئی، سفر تے ڄلݨا ہے، سوچیندی پئی ہئی دھی زہرا دی۔ ام کائنات قربان کراں تہاݙیاں حیاتیاں۔ چاچا، میرے حق دعا فرمیسو، میرے عزت دار مومن ٻیٹھے۔ سوچیندی پئی ہئی، سفر طویل ہے، میرے وال کھلے ہوئے، کیو پوندا اے کمینے چادراں ولا ݙیندے۔ ہائے، اے حسرت ہئی سیݨ دی۔ او جوانا، اے سوچیندی جو پئی ہئی، انہاں ہک ڳنڈھڑی آ سٹی ہے، جیڑھی سیݨ جلدی نال چائی ہے۔ بی بی آہدی ہے، میں سمجھے جو چادراں ولا ݙتیاں نے، جلے ڳنڈھ کھولی ہے، چادراں نہیں، وچوں رسیاں برآمد ہوئیاں۔ او میں کل کائنات قربان کراں، تہاݙی عزتاں، تہاݙیاں، بسم اللہ، بسم اللہ۔ مالک عزتاں دی حفاظت کر، گناہ معاف کر ݙے۔ سیݨ فرمایا، وچوں چادراں نہیں، رسیاں۔ اوہا رسیاں چائیاں، پرلیندی ٻیٹھی ہے، پچھدی ہے، سجاد، انہاں دا کے کرݨا ہے؟ سید آہدے، اماں، انہاں دا ہتھاں چ پاوݨا ہے۔ آہدی ہے، میں ݙو ݙیکھ، میں علی دی دھی ہاں۔ آئے میں کائنات قربان کراں، او میں دارین قربان کراں۔ میں نے کیا پتہ اے کیویں پاوݨی ہے؟ او جوانو، میں آہداں زمین پھٹ ونڄے ہا، آسمان ڈھہہ پووے ہا۔ جس ویلے سجاد سمجھیندے پئے ہن، اماں، اے رسی وے پا، اے رسی وے پا۔ او عزت دارو، جیلے سمجھ ٻیٹھی ہے، مستوراں دے درمیان ہک ہک دے چہرے دو ݙیہدی، سوچیندی ٻیٹھی ہے، کیکوں پواواں، کوئی بھیݨ لڳدی ہے، کوئی بھرڄائی لڳدی ہے۔ میں بسم اللہ، میں بسم اللہ، میں نوکر ہاں، میں خادم ہاں۔ جس ویلے پتہ لڳیا جو ایویں رسیاں پواوݨیاں، عزت دارو، سوچیندی ٻیٹھی ہے، کیکوں پواواں، کوئی بھیݨ لڳدی ہے، کوئی بھرڄائی، کوئی دھی لڳدی ہے، کوئی بھتری لڳدی ہے۔ سݨ لے سوکھا لفظ، سوچیندی جو پئی ہئی، ݙو چھوٹے چھوٹے ہتھ ودھے، سکینہ دے ویݨ آئے، اماں پہلے میں حاضر ہاں۔ أجركم على الله، جھولیاں ودھا، منگ دعا۔ میں بسم اللہ کراں چاچا، میں دارین قربان کراں۔ سوچیندی جو پئی ہئی، کیکوں پواواں، کوئی دھی، کوئی بھتری۔ ایہا سوچ سوچیندی پئی ہئی، ݙو چھوٹے چھوٹے ہتھ ودھن، اماں پہلے سکینہ حاضر ہے۔ او عزت آلے، جیلے زیور پوا ٻیٹھی ہے، ایویں آکھاں نا، جس ویلے رسیاں پوا ٻیٹھی ہے، اپݨا پور تیار کرا ٻیٹھی ہے، انہاں اٹھ بھیڄن جنہاں تے کچاوے کوئی نہ ہن، محمل کوئی نہ ہن۔ او میں کائنات قربان کراں، کنڈ خالی ہئی، نہ کچاوا نہ محمل ہئی۔ جیلے اٹھ ݙٹھن، میں ݙسا کے گزری ہوسی ذلیل دی دھی۔ اتھائیں استاد العلماء علامہ سید محمد یار شاہ صاحب قبلہ نجفی رحمت اللہ علیہ او پڑھدے آئن، اگر ڳل سمجھ نہ آوی، ہک اٹھ پکڑ کے اپݨی حویلی چ گھن آ، اپݨے ہتھاں نال اپݨی دھی نوں سوار کرا، خالی اٹھ دی کنڈ تے سوار کرا کے لحظہ حویلی چوں اٹھ ٹور، لحظے بعد پچھے، میݙی دھی کیویں ودی نبھدی ہئی؟ ایہا کجھ اکھیسی، بابا ݙاڈھی تھک پئی ہاں۔ مرحبا، أجركم على الله۔ میں بسم اللہ کراں، آخری جملہ، زندگی دراز ہوندے۔ میں بسم اللہ کراں، بابا ٻہوں تھک پئی ہاں، بن پلاݨے اٹھاں تے سوار کیویں ہوئی؟ اوکھے بھاویں سوکھے، حمید آہدے ہر مستور نوں علی دی دھی سوار کرائے۔ جیلے ساریاں سوار ہو ڳئیاں، کلی بچ ڳئی۔ نظرت إلى يمينها، کہیں ویلے سڄݨ ݙے آئی، کہیں ویلے کھٻݨ ݙے آئی، ہولے ہولے آہدی ہئی، کوئی ہووے ہا جیڑھا اٹھ تے چڑھائے ہا۔ پچھوں کڑیاں دی آواز آئی، اماں پتر حاضر ہے۔ عزت آلیا، ہک سوال میں کرینداں، سوچ تاں سہی، جیڑھا سوار کراوݨ آلا ہے، او وی قیدی، ہتھ ٻدھے ہوئے۔ جیڑھیاں سوار پئیاں ہوندیاں ہن، انہاں دے ہتھ وی ٻدھے ہوئے۔ سمجھ نہیں آندی کیویں سوار کرائے۔ حمید آہدے ایہو کجھ پتہ لڳا ہے، سجاد دے زانو زمین تے آئے، سر جھکیا ہویا، اماں میرے مونڈھے تے قدم رکھ، جیویں چڑھ سڳدی ہے چڑھ ونڄ۔ جیلے ساریاں بیویاں سوار ہو ڳئیاں، اس ویلے عجیب منظر ہئی، ہک اٹھ قطار چھوڑی ہے، بے زباناں دی گردن نال گردن رلائی ہے، اپݨی زبان اچ کوئی ڳل کریندا ہئی، اٹھ رو پوندے ہن۔ بی بی ہکل ماری ہے، سجاد، بے زبان کیوں ودے روندے؟ سید آہدے، اماں، ہک ٻئے نوں سمجھیندے ویندن، لاہیاں تے چاڑھیاں دا خیال کرائے۔ تہاݙی کنڈ تے او ٻیٹھی ہے جیڑھی ادھ رات ویلے نانے دی قبر۔ سيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ اللهم تقبل مني وتقبل منهم۔ صل على محمد۔